نيو سعيد آباد ڀرسان ڳوٺ اڳرو راهو ۾ باگڙي برادري جي ٻن ڄڻن لڇمڻ ۽ بالڪ باگڙي جي گهرن کي لڳل باهه بعد سيڪريٽري سائيٽ سنڌ سيد امداد شاهه جعفري متاثرين وٽ پهچي مدد طور 20,000 رپيا روڪ ڏنا. جڏهن ته يونين ڪائونسل رمضان انڙ جي چيئرمين محمد جمن انڙ 20,000 رپيا، ڳوٺ سڌار سنگت ڀلي ڏنو ڪاڪا جي سرواڻ عزيز ڪاڪا جي سرواڻي ۾ سٿ پهچي 15,000 رپيا روڪ ۽ ڏيڍ لک رپين جو کاڌي پيتي جي استعمال جو سامان ڏنو. ٻئي طرف ضلعي ڪائونسل مٽياري جي ڪائونسلر عمران راهو 20,000 رپيا ڪيش ۽ 20,000 رپين جي کاڌي جو سامان ڏنو. ڳوٺ اڳرو راهو جي ڳوٺاڻن عبدالحفيظ راهو جي قيادت ۾ 10,000 روڪ ۽ 50,000 رپين جو سامان ڏنو. جڏهن ته assistant commissioner new Saeedabad Syed Ammar Haider ڳوٺ اڳرو راهو پهچي پنهنجي طرفان 5000 ۽ کاڌي جو سامان ڏنو. ان موقعي تي هن مختيارڪار سعيد آباد کي فوري رپورٽ ٺاهڻ جو حڪم ڏنو ته جيئن سرڪار کان وڌيڪ مدد ڪرائي سگهجي. جڏهن ته متاثرين سنڌ سڪار نيوز سميت سموري ميڊيا جا سندن آواز بڻجڻ تي ٿورا مڃيا.